Gelo gelo gela, gelo gelo gela, wey gelo gela Malî mî nesînê, malî mî nesînê, ew nû bawerê, ew nû bawerê. آره این داستان داره رفیقت که راست ما می‌سازه پاس کنی خواب الکی فشار نیام خواش کنی ساق زیر بم مجرم میشی تو پاس کنی. ئومید سەفەرپوورم، مناڵ نشوورم. ئەوەڵین کارمان تقریبا ساڵێک هەوێ، ئەگەرش بانەکەم ساڵێک هەوێ ئەم کارە دروست بوو. 800 هەزار نەفەرێ بازی دیخوارد ئەوەڵ کار. ولی لە پای ئەو کارەیلە کە ئێمە قبلا ئەمان کرد فرە بان، ئێمە 4 ساڵ مثلا 400 هەزار نەفەر ئاخری بوو. ئەو 800 خوارد، ئێمە وتمان ئاغا گیان کارە قەشەنگە کە 800 خوارد. کلیپ ئەلۆ پێپێەکەمان دروست کرد کە مەشهورە ناو مەردما پێژن ئەلۆ پێپێ. ئەو کلیپمانە دروست کرد و ئەو دانمانە تواشا کرد لە عرض چەند ساعتە یەڕا 7 میلیۆن بازی دیخوارد، کەفتە ناو ئەخبار، ئەملا ئەولا پەخشەوە بووە فرەتر. بازی تا 45 میلیۆن نەفەرێ چوو. باز دید ئەوەڵ کلیپەکەشی دا 20 میلیۆن نەفەر برد. وەڵا هەرەوەی کە ئەو حەدە ئەحترام و سەمیمیەتیانە لێوێنم خۆی دنیایەکە. منی مەحەدێکا بێم قسەیەکیان بۆ بکەم، فقط تام تەشەکریان لێ بکەم، دەستیان خۆش بێت. هونەرمەندێکی لاوم، نیوەی دنیا گەڕاوم، جوانی وەکو تۆم نەدی هەتا ئێستا بە چاوم. های دەمگ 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 دەمەکەی دەمم بر بۆ دەمەکەی، کافر ئەرمانی شێوە بۆچی لە من شەرمەکەی، کافر ئەرمانی شێوە بۆچی لە من شەرمەکەی. می‌خوام برم دست و بالا بالاتر، 0 2 1 بالا تا ابد. یه مشت سرباز باحال باها من که هر کدوم واسه خودشون داستانات واسه تریپ ما با نام خدا من شروع می‌کنم خدا. سڵام، من پارسام ئاڵتون، مناڵ نشوورم. گروهەکەمان گروهێ سێ نەفەرەز، منین ئاریانە ئومیدە. ئەم کارمانە شاید بژم نزیک ساڵێکە شڕۆ کردووە و 3-4 ساڵ قبل ئەوەی چە ئێمە هەر ئەم هونەرە لە ناومانە بوو، وەلی خۆ فعالیتمان ناکرد، ناو ئینستا فعالیتمان ناکرد. شەوێکا تەسمیممان گرم کارە دابنی ناو ئینستا، ناو social media فعالیت کەین. دامانیا جۆرەیەک مردم استقبالیان کرد لەم کارە کە ئێمە خۆمان واقعا فرە تعجبمان کرد. شکر بۆ خوا استقبال مردم فرە خاص بووە، یعنی جۆرێ شۆقیان دا بە ئێمە، جۆرێ ئێمەیان خۆشحاڵ کرد کە ئێمە بگەین بام پایە، بگەین بام جێگەکەەوە هەین. ئەسڵەن نازانی دانێ ناو خیابان هاتوێن ئسلامتەکە چەندێ خۆشە، چه حاڵێک هات بێت، واقعا فرە خاص بوو. داره دلم دیوونت چاره نداره دلم به تو دل و بسته. نیست سپاس، خیلی نرم و ریز به گاز، اف ریلکس با نیش باز، اگه گیر داد بگیر روش تیز به گاز. چپ نده داشتم بذار ببینم چیه داستانش، استیلو ببین یارو خود پاس داره. مال من من گنجیل شانی من من متن هر تن من نوزو کرش متن من.